اگر ست آسمانیں وچ اور ست زمینیں وچ سوا اللہ دے کوئی ٻیا خدا ہوندا، نہ آسمان لبھدے نہ زمیناں بچدیاں۔ اے تاں تھی ڳیا لفظی معنی، پر میں ڄٹ اتھاؤں کیا مفہوم سمجھے؟ قرآن آہدے اگر خدا دا کوئی بھائیوال ہوندا، بھائیوالی چوکھی تڳدی ہے۔ نہیں وے سمجھا، اے ماء ڄائے کاکے ہوݨی، ادے ہوݨی، بھرا ہوݨی، بھائیوالی تاں ہنیں دی نہیں تڳدی۔ کہ ودے وے سر صلاح اچ۔ نہیں وے سمجھا؟ ہاں، اوں ویلے تک لالا، کاکا، ادا، بھرا، جے تک رنڈڑ ہن۔ نہیں وے سمجھا؟ کنوارے ہن، رنڈڑ ہن تے کاکا جی، لالا جی، ادا جی، برادرا، میں برادر، اوں ویلے پتہ لڳدے جو جد کھلیندے۔ پر جݙݨ دا حضرت دا پرنا تھئے، شادی تھی کے آئی ہے تے محترمہ شکل ݙکھائی ہے، بھرپی واݨ وٹیندی ڳئی ہے۔ پنج ست ٻالیں والے جیڑھے اٹھی کے تے ساواں چوکھے سورج ودے وے۔ جنہیں دے اپݨے جھیڑے ہن، او مشاجرہ تے صحابہ ودے کھڑے۔ پڑھے دے مرنی۔ حضرت جنہیں دے اپݨے جھیڑے ہن، 10 سال تھی ڳئے، بھرا بھرا کوں ݙیکھ کے رستہ بچا لیندے، بھرا بھرا کوں ݙیکھ کے ٻنا پھر ویندے، جیندے سکے بھیݨیں نال، بھراویں نال الا ٻول کائنی۔ توں کیا سمجھے جو مشاجرہ صحابہ کیا ہے؟ میں تو لیپ ٹاپ میں اپݨے جیتے کوں گویا لکھوائے، اوں کمینے کوں چاہے تاں کیا ہے؟ جیڑھا اپݨے جیتے کوں گویا لکھواوے، او کیا ڄاݨے صدر دا مسئلہ کیا ہے؟ او جیڑھا منکر سخاوت ہے، او کیا ڄاݨے سخاوت صدیق کیا ہے؟ اے جیندے کول سکے پتر نہیں۔ آنے رتے کڈھ آئے، اکھیں پٹھیاں کر ڳئے، پتر کوں دھمکی تے دھڑکا پیا ݙیندے، یوں کر دوں گا، وہ کر دوں گا۔ اوں آکھیا چھتا نہ تھی، میں ٹھیک ٻیٹھاں۔ جیندا پتر وی ڳالھ نہ سݨے، اوں بزدل کوں کیا پتہ جو سکے دریا کئیں وہائے ہن۔ مصر دے دریائے نیل کوں دھمکی کئیں ماری ہئی؟ اور جیندی بیٹی وی اوندی آکھ تے دوپٹہ نہ پاوے، اس خبیث کوں کیا پتہ جو پیتا تیل فاروق اعظم دی دھمکی تے واپس کیویں آیا؟ سمجھی ڳالھ ہے کوئی نہ؟ جنہیں دیاں دھیریں اور بھیݨیں فلمیں وچ کم کرن، اس کمینے کوں کیا پتہ جو اوندی دھمکی تے دجلہ دریا ݙو دھڑ کیویں تھیا؟ جینکوں اپݨی پرائی بھیݨ بھڄائی دی عزت دا پتہ کائنی، اوکوں کیا پتہ جو شرم عثمان کیا ہے، حیائے عثمان دا مقام کیا ہے؟ جیڑھا اپݨے ویر کوں، سکے بھرا کوں عدالتاں ودا پھرویندے، اوکوں کیا پتہ محمد دے ویر دا مقام کیا ہے، علی مرتضیٰ شیر خدا دی شان کیا ہے؟ لہذا توں اپݨے تک رہے، اپݨے وستی دے، علاقے دے، محلے دے، شہر دے، علاقے دے لوکاں دی مشاجرت کوں چیک کر۔ تیکوں جرات نہیں جو توں اݙے ونڄ کے اپݨا چیک اپ کراویں؟ میں قرآن پاک دا 9واں سپارہ تے 16واں سپارہ ہک جملہ عرض کرݨا چاہنا۔ لا یابن ام لا تأخذ بلحیتی ولا برأسی انی خشیت ان تقول فرقت بین بنی اسرائیل۔ ݙو عظیم پیغمبر گزرے، ہر پیغمبر عظیم، ہر نبی رسول عظیم۔ حضرت موسیٰ کلیم، ہنائیں دے برادر سئیں ہارون نبی، ہک بھرا ٻئے بھرا دے سر دے والیں تے ݙاڑھی دے والیں کولوں پکڑ کے گھیلی ودے۔ قرآن حال پیا ݙیندے۔ ساݙا انہیں تے ایمان ہے، ہنائیں تے ایمان ہے۔ اساں نہ اݙے بھونکدے ہیں، نہ ایݙے بھونکدے ہیں۔ سمجھ نہیں میرے خیال ہے۔ یابن ام لا تأخذ بلحیتی ولا برأسی، اور 9واں سپارہ یجرہ الیہ۔ موسیٰ کلیم پیغمبر نبی علیہ السلام نے، موسیٰ پاک نے اپݨے سکے تے وݙے بھرا ہارون دی ݙاڑھی کوں پکڑ کے چھکے۔ او کئی ڳالھ تے رس رنج بھراویں وچ ہی آ ویندی رہندی ہے۔ بھرا ہن حضرت موسیٰ کلیم، حضرت ہارون علیہ السلام، ݙوہائیں پیغمبر، ݙوہائیں نبی، ݙوہائیں رسول ہن۔ چھوٹے ہن عمر وچ سئیں موسیٰ، اور عمر وچ وݙے ہن سئیں ہارون۔ موسیٰ کلیم ڳئے کوہ طور تے رب نال الاوݨ واسطے، ہارون علیہ السلام نگران ہن، او واپس ولن تے ادھی قوم کافر تھئی لاتھی ہئی۔ موسیٰ کلیم کوں غصہ آ ڳئے، بھرا جی تیݙے ونڄے نقصان تھئے ہو رہیا۔ موسیٰ کلیم نے اپݨے بھائی حضرت ہارون علیہ السلام دی ݙاڑھی پکڑی ہے، سر دے وال۔ فرمایا، تیݙے ونڄے شرک تھیندا رہ ڳئے۔ موجود ہاویں، کفر تے آ ڳئی ہے قوم تے ہٹ کیا نہیں؟ انہاں عرض کیتی، انی خشیت ان تقول فرقت، میں تاں انہیں سپیڈ کڈھ سٹاں ولا آپ رسے ہاں۔ میں انہیں دے چم لہا سٹے ہوئے نا، میں انہیں کوں ٹھیک لین وچ کھڑا کر ݙیواں۔ ولا آپ فرماویں جو میرے آوݨ تک جنب نہ سڳدا ہاویں۔ بس اتھائیں جو توں تکرار تھئے، ہک بھرا ٻئے دی ݙاڑھی پکڑی ہے۔ ہݨ یجرہ الیہ، ہک ݙاڑھی پکڑ کے گھلیندا ودے، ٻیا نال آہدے، اوئے ماء دا پترا، ݙاڑھی چھوڑ، حال تاں سݨ۔ ہݨ ݙساؤ، کہیں کوں ماء ڄݨے تاں بھونکے، کیڑھے نبی کوں بھونکدے؟ سمجھ آئی ہے کجھ شے؟ مطلب حضرت موسیٰ وی پیغمبر، او وی ساݙے واسطے مؤمن، اور حضرت ہارون علیہ السلام وی ساݙے مؤمن۔ اساں ݙوہائیں دے ہیں مومن، دونوں کو ماننے والے ہیں، اور ذرہ برابر وی ساݙے دل وچ فرق کوئی نہیں۔ پر ݙساؤ کہ جیں ویلے ہک پیغمبر نبی رسول علیہ السلام نے ٻئے پیغمبر نبی رسول علیہ السلام دے سر دے وال اور ݙاڑھی مبارک دے والیں کوں پکڑے، لیکن قرآن نے آکھے، لا نفرق بین احد من رسلہ۔ نعرہ حیدری۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، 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 لبیک، لبیک یا رسول اللہ۔ میں وی نعرہ لواوݨا چاہنا، چونکہ ساݙے مسلک دے ہک عظیم عالم دین، محسن ملت، ہمدرد اہل سنت حضرت علامہ مولانا مظہر مختار درانی صاحب تشریف فرما، اہلا و سہلا مرحبا۔ اور نعرہ سݨاؤ، نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ خلافہ، نعرہ حیدری، علماء اہل سنت، علماء اہل سنت، علماء اہل سنت۔ علماء دیاں بحثاں مباحثاں، اے جیڑھے شٹونگڑے، تساں حصہ نہ گھدا کرو۔ نہیں سمجھا؟ اے شٹونگڑے نہیں ودے، شٹونگڑے۔ مطلب اے او لڳے پئین علماء کوں۔ توں کیا ڄاݨے علماء دا مقام کیا ہے؟ ڳالھ کوں سمجھے وے نا، اے شٹونگڑے، اے چھوٹیاں کمپنیاں، اے وݙیاں کول انہیں کوں ٻہل زیادہ ہے۔ اے ہمیشہ پیر کولوں کم زیادہ خلیفہ ونڄیندے، مولوی کولوں زیادہ او ٻہل مولودی کریندے۔ نہیں وے سمجھا؟ تحصیلدار کولوں زیادہ چیٹ قانونگو کوں ہوندے، ایندے کولوں زیادہ ولا پٹواری کوں پت پٹیندی ہے، ایندے کولوں زیادہ ولا منشی کوں مطلب ہک الرجی تھیندی ہے۔ اے ہمیشہ تلویں بندے ٹھیک رکھے کرو۔ رس ڳئے بھیا؟ اے جیڑھا کجھ ٻیڑا غرق ہے نا ایں ٹائم، جو کجھ فضا ہے نا، اے چمچیں دا کم ہے۔ چمچے رکھو ہی نہ، ہتھ نال کھاؤ۔ نہیں وے سمجھا؟ اے چمچے سارے سائیڈ تے کر ݙیو، چمچے ہٹا ݙیو، اے چمچے برباد کر چکے۔ لفظ ہوسی کتھوں دا، معنی چھک ݙیسن کتھوں دا۔ ایں ٹائم جو وی چلدا پئے نا، لفظ ٻولیسن عربی، معنی چھک ݙیسن تل وطنی، پچھے ڈھبری ہے چھوٹی فرقی چوبی، پچھے یب یب کیتی ٻیٹھی۔ میں جیڑھا کجھ آکھݨا آکھ رہے، میں ہاں چھوٹا جیہا بندہ، میݙے نال ایہو جیڑھا پچھ ہوندا نا پیر آلا، تے میں انہیں کوں سایا ہامی۔ اے حق بݨدے نا، سارے تماشائی بݨ کے چپ چاپ لاتھن تے یار، تہاکوں اللہ نے مقام ݙتے، مخلوق تہاݙے ہتھ چمدی پئی ہے، کم از ݙیکھو تے سہی جو اہل سنت دا ٻیڑا کیویں غرق تھیندا پئے۔ ہک بیان، ݙو بیان ݙیوݨ توں بعد چپ چاپ لاتھن سہی، ولا آپ تے چپ ہن، او شٹونگڑے چپ نہیں تھیندے۔